الله الرحمن الرحيم. نكملوا مع لا سيري 2. دائما مع لي كونفرتيسور دي سي دي سي. درنا اخر مره ليكزارسيس 1 السمانه اللي فاتت. المره هذه ان شاء الله نكملوا مع ليكزارسيس 2. دونك ليكزارسيس 2 واش عندنا؟ عندنا كومبوزون commercial, convertisseur BAC LM2677 est considéré pour la conception d'un circuit Hasher ayant les caractéristiques suivantes. Donc, quel composant حابين نديرو به un circuit Hasher, convertisseur DC-DC. Donc, عندنا quelques paramètres ولا الكاية تشارج تاعنا. Bon, أنا حابين نديرو ولا on veut obtenir tension de sortie 7 volts. Un courant de charge maximal 2 ampères. La tension d'entrée peut aller jusqu'à 24 volts. Donc, en suivant les directives données dans le datasheet du LM2677, déterminer les valeurs des différentes composantes du circuit. Donc, voir figure 20 du datasheet. شكون فيكم حاول يدير هذا l'exercice؟ شكون فيكم تيشارج الداتا شيت وحاول يشوف واش كاين فيه؟ تيشارجي الداتا شيت. دونك حاول تدخل تشوف واش فيه. دونك نروحو لا فيغور 20 الداتا شيت خلينا نشوفو لا فيغور 20. لا دابور قبل ما نروحو لا فيغور 20 دونك كي تفتحو الداتا شيت هذاك دونك لو LM2676 سيمبل سويتشر هاي افيشنسي 5 امبير ستيب داون فولتج ريغوليتور. دونك ستيب داون سي ان باك دونك يخدم غير الباك. كورون تشارج تاعو يقدر يجيري ان كورون تشارج ولا يبو كوموندي ان كورون تشارج جوسكا 5 امبير. دونك هادي امبورطون. دونك حنا عندنا 2 امبير دونك ما عندناش بروبليم في هاد الكور. الحاجة الثانية l'efficacité. D'après les datasheets يقول لك on peut aller jusqu'à 92%. معناتها لي بيرت 8%. Autre chose, la tension d'entrée. Bon, input supply voltage. Pour le d'après le datasheet, on peut accepter des tensions d'entrée jusqu'à 45 volts. On a 24 volts. Donc, ça a pas de مشكل. Pour نخدموا هاد الكومبوزون. ثاني هاد الكومبوزون فيه différentes versions. معناتها يقدر يعطيك dans chaque version تخدم une tension de sortie. تشوف هنايا يقول لك كاين 3.3 فولت. حتى كاين LM2677 اللي يخدم لك يعطيك une tension de sortie de 3.3 فولت. كاين اللي يعطيك 5 فولت. كاين اللي يعطيك 12 فولت. وكاين une version ajustable. دونك يعطيك une sortie ajustable بعدا انت تاجستيها كيما تحب. دونك سؤال ليكم وشنو هي لا فيرسيون اللي نخدمو بها حنايا؟ وحليمة انت دخلت في الداتا شيت. دوزور. واش من فيرسيون نخدمو بها؟ دوزور. تاع 12 فولت وعلاش 12 فولت؟ لي زوتر شكون ثاني يدخل الداتا شيت شافو؟ نعم علاش؟ وصلنا في ليكزارسيس شوف. ليكزارسيس قلت لكم وين كاين 12 فولت ليكزارسيس؟ ليكزارسيس ما بقاش 12 فولت ليكزارسيس قال 7 فولت. لا طونسيون سورتي تاعي 7 فولت. لي زوتر اللي دخلوا الداتا شيت وشافوا قولوا لي.
دونك ايتيديون واحد باك لي بريبارا لا سيري. دونك لي فيرسيون اللي عندنا 3.3 5 و 12 حنا هادو كاع ما يساعدوناش باسكو عندنا اون سورتي تاع ساد. دونك تبقى لنا لا فيرسيون اجوستي. بون هادو هما لي 3 بروميي سي لي فيكسد اوتبوت معناتها لا سورتي فيكس باش تبدلها. لا دينيير فيرسيون اجوستابل معناتها نقدروا حنايا اجوستي اون بو اجوستي لا سورتي اللي رانا حابينها. دونك كوم حنا 7 فولت تاعنا ما تكزيستيش في لي فيرسيون فيكس، دونك اون اي اوبليجي ديتيليزي لا فيرسيون اجوستابل. داكور. نروحو لا فيغور 20. نلقى لكم عليها ليكزارسيس. دونك هذا المونتاج باك تاعنا. دونك هذه هنايا لا شارج، كاباسيتي دو سورتي، لا بوبين، لا ديود رو ليبر، لا طونسيون دونتري. في رايكم نتوما واش خاص، وشنو هو الكومبوزون اللي خاص بارابور لي سيركوي باك ستاندار اللي شفناهم سواء في الكور ولا في التيت. وشنو الكومبوزون اللي خاص؟ واش خاص؟ ترانزستور. وي كونفرتيسور دي سي دي سي ولا الاشر يقدر يخدم سون ترانزستور. يقدر يخدم بلا ترانزستور ولا لا؟ عطوني جواب. ميقدرش يخدم بالقمر. يخدم سون ترانزستور. كيفاش صار لا كوميوتاسيون؟ دونك وراه ترانزستور مستحيل يخدم بلا ترانزستور، لازم ليه كوميوتاتور. راه في الألم والانسي. فوالا دونك هاو انتيغري، ترانزستور انتيغري داخل سيركو انتيغري داخل ال 2670. دونك عندي ترانزستور انتيغري. ثاني وشنو ثاني الامور لي ديفيرون لي كومبوزون. سويتش. سويتش. واش تقصد بسويتش؟ سويتش هو كوميتاتور اللي هو ترانزستور وانا انتيغري داخل الالم. زيدو وشنو الكومبوزون اللي جدد علينا اللي ما شفناهمش قبل في الشيما تاع الباك ولا بليطو شفناهم البارح الكل. لي دو ريزيستونس هادو ريزيستونس. واش يديروا هادو؟ شفناهم البارح الكل. الفيدباك ولا تاع الفيدباك. دونك الهدف منهم لا ريغولاسيون. الهدف منهم لا ريغولاسيون بيسك انا لا طونسيون دونتري عندها اون بلاج. دونك الداتا شيت يقول لك نقدر نروح حتى ل 45. دونك هو ما يقدرش يعرف فابريكون اللي يخدم اللي يدير ديزاين تاع سيركوي انتيغري هذايا ما يقدرش يعرف لا طونسيون دونتري اللي حتستعملها نتايا، وعلى بالو بلي مستحيل كاع لي زوبيراتور ماهمش كاع يستعملوا لا ميم طونسيون. دونك كل واحد كيفاش حيدير لا طونسيون دونتري تاعو. دونك لازم اون ريغولاسيون. كل ما تبدل لا طونسيون دونتري ياجوستي رابور سيكليك pour fixer la tension de sortie. Donc là le rôle تاع les deux résistances R1 R2 feedback. Donc نعاود نرجعو ليكزارسيس. ليكزارسيس طلب منا قالك en suivant les directives données dans le datasheet déterminer les valeurs des différentes composants du circuit. Donc les valeurs des différentes composants du circuit. Donc les composants اللي نحتاجوهم حنايا في الباك شنو هما؟ les éléments essentiels تاع الكونفرتيسور تاعنا. ديود. كوندنساتور. كوندنساتور دو سورتي، لا بوبين، ديود ولا شارج. بون لا شارج هذيك شارج سي ان سيركوي اللي حيكونسومي الكورون اللي يمدهولو الكونفرتيسور.
دونك لابليكاسيون تاعك صافي كيفاش تكون ترانزستور انتيغري ايه ولي دو ريزيستانس دونك لي دو ريزيستانس لا بوبين كوندونساتور ولا ديود تاعي دونك نورمال واش عندنا دونك هاد الداتا شيت باش يسهل عليك الخدمه عطانا كاين اون فاصون ولا كاين اون ميثود ولا سيرتان كالكول ا فير بور شوازير سي كومبوزون دونك هنا عندنا سيركوي ديكزومبل هو دار ان اكزومبل avec d'autres paramètres différents de l'exercice. Donc il a choisi Vout à peu près 15 volts, tension d'entrée jusqu'à 28 volts ou un courant de charge 2 ampères. Donc je vais les composants. Donc l'étape l'oulania d'être tout dans la sheet. Il veut déterminer R2 R1. Donc j'attends. عطانا هاد ليكواسيون donc R1 ou R2 sont reliés à Vout et la tension de feedback par cette équation. Donc la tension de feedback c'est la tension هاد لون هذه هي VFB. Donc Vout égale à VFB fois 1 plus R2 sur R1. Donc on a une tension de feedback. Quand on a VFB, on prend 1,21 volts. Donc on va tension sortie à la banane à fois. Créer une valeur de R1, on à la R2. Donc je vais R2 mettre l'équation. Donc R2 est égal à R1 fois Vout sur VFB moins 1. Donc tout le monde dit la même chose. Prenons R1 1 kilo ohm. Vout عندنا l'exercice و VFB عندنا في الداتا شيت اللي هي لا طونسيون دو ريفيرونس اللي حتكومبارا مع لا طونسيون دو فيدباك. الوغ شحال تلقاو R2 ديروا الميم كالكول وقولوا لي. Cher, la séance a démarré, Enregistré. Monsieur, Oui, 4,7 kilo-ohm. Très bien, donc 4,7. Donc il y a 4,79. 78, 79. 18. Donc on choisit la valeur standard 1,74. Donc marquez عندكم نديرو هنا تلقاو R2 تقريبا 1 كيلو اوم. هنا on choisit R2 égale à نخيرو valeur اللي في valeur standard la valeur standard la plus proche كيلو اوم. Donc avec une tolérance à 1%. Comme l'existif de 1%. Donc allez la première étape. خيرنا R2 et R1. Deuxième étape, c'est le calcul de la bobine. Step 2, calcul تاع la bobine. Bon, la bobine قال لكم تخيروها avec la figure 21.
نستعمل لا فيغور 21 باش نخيروا لا بوبين. هذه هي لا فيغور 21. لا فيغور 21 واش فيها؟ فلاكس دي زابسيس عندك الكورون دو شارج تاعك. هذا الكورون دو شارج تاعنا شحال؟ اكزرسيس فكروني شحال؟ كورون دو شارج شحال عطيتكم في الاكزرسيس؟ 2 ampères. 2 امبير. دونك 2 امبير. رانا هنايا. فلاكس ديزوردوني عطانا ان برودوي تاع دو بارامتر او فوا تي لونيتي تاعهم سي فولت ميكرو سكوند. دونك هذا بالنسبه لينا لي انكوني ما نعرفوش. دونك كي نلقى هاد ديتيرميني او فوا تي تاع لابليكاسيون تاعي كورون دو شارج عندي نشوف وين يتقاطعوا ونخيروا اون بوبين. دونك مثلا اذا تقاطعوا هنايا بون مستحيل تقاطعوا هنا ندير فالور اون بوبين تاع 22 ميكرو اونري. اذا تقاطعوا هنايا ندير اون بوبين تاع 15 ميكرو اونري. اذا تقاطعوا هنا اون بوبين تاع 68 ميكرو اونري. دونك حنايا دوك لو بي تاعنا نكالكيليو هاد لو بارامتر ولا هاد لو برودوي او فوا تي لونيتي تاعو سي فولت بار ميكرو فولت ميكرو سكوند. دونك في رايكم شنو هو الاو فوا تي هذايا؟ دونك لي ستوديون لي قراو الداتا شيت وحاولوا يديروا هاد ليكزارسيس. C'est quoi le produit E fois T? Donc, on a le produit E fois T. Bon, l'unité تاعو c'est volt microseconde. Bon, هاد لو برودوي متعلق بالاندكتونس ولا بلا بوبين. دونك كي نشوف l'unité volt fois microseconde دونك واش معناتها؟ دونك c'est un produit une tension fois un intervalle de temps. Donc c'est une tension et c'est l'intervalle de temps. Donc madame تعلق بالإندكتونس. Donc la tension هنايا نقصدو بها VL. L'intervalle de temps نقصدو به ça dépend soit T1 soit T1. Pour le T1. على بالنا باللي la tension d'une bobine est égale à L fois delta IL sur T1. Donc la phase on. La fermeture تاع commutateur. Donc VL fois T1 هي نفسها ثاني برودوي L fois delta IL. مي هو طلب منا نكالكيليو هاد لو برودوي مي شنو اللي لازم تكون فولت ميكرو سكوند. نبداو VL لا فالور تاعها شحال؟ في لا فاز اون بيان سور. La tension au bord de la bobine. شحال لا فالور تاعها؟ ايكواسيون شيخ ولا؟ لا tension ديريكتومون من السيركل. شفناها قبل في التيدي اللي فات وشفناها في الكل. En fonction de la sortie, en fonction de la tension, la chute de tension au bord de la bobine. VN moins V out. Moins V out. moins V out. Moins V saturation. Donc on a VN max, bien sûr. VN max moins V out moins V sat. Donc هذه VL تاعنا. و T on كيفاش نقدروا نحسبوها؟ V out plus VL. تلقاو شحال؟ V out plus VL. V out plus VL. لا لا T on. T on T on oui.
il y a le rapport cyclique و la période تاع l'oscillateur ولا نقدروا نكتبوا d fois 1 sur f oscillateur. La fréquence de commutation ولا تاع السينيال PWM اسكو عطاها لنا داتا شيت ولا لا؟ عطاها لنا داتا شيت ولا لا؟ قالها لنا هنا دونك switching frequency of 260 كيلو هرتز 260 كيلو هرتز. دونك F oscillateur la fréquence de commutation دايرهم داتاشي ديريكتومون 260 كيلو هرتز. دونك l'oscillateur تاني راهو انتيغري داخل الام 2677. دونك هذه لا فريكونس دوسيلاتور دي اللي هو رابور سيكليك. كيفاش نحسبوه؟ Comment déterminer le rapport cyclique? T1 sur T1 plus T. T1 sur T1 plus T1. هو D. Rapport cyclique. ايه رابور سيكليك. كيفاش نلقاوه؟ باش نلقاو رابور سيكليك. الوغ في اوت في اف في اوت كملي في اوت Out plus VF sur V1 moins V7 plus VF. فوالا بيان. دونك هذه ليكواسيون وين لقيناها؟ داتا شيت. نو بون كاينه في داتا شيت لقيناها حنا المره اللي فاتت لقيناها في ليكزيرسيس من les expressions تاع الفاز on ou l'off. فوالا لقيناها في ليكزيرسيس نيميرو 1 تاع لا ميم سيري. دونك في اوت بلس في اف على في ان ماكس موان في سات بلس في اف. دونك نمحي هنايا دونك لو برودوي VL fois T1 égale à Vin max moins Vout moins Vsat fois D fois oscillateur T oscillateur ou là 1 sur F oscillateur. Donc D هو Vout plus Vf على Vin max moins V saturation plus Vf fois 1 sur F oscillateur. Donc بقاتنا حاجة برك. Donc pour exprimer هذا لو برودوي بيان سير قلنا حابين نديرو هو الاو فوا تي باش نكسبريميو اون فولت فوا ميكرو سكوند. كيفاش نديرو؟ multiplier tout simplement 10 puissance 6. Donc هذا البرودوي هو نفسه E fois T. نرجعو للداتا شيت. دونك ليكواسيون راهي لا مام. بيان سير هو ما يفهمكش، هو ما يقولكش بلي هذه لا طونسيون في ال هي لا طونسيون بورد لا بوبين، وما يفهمكش بلي هذا الرابور سيكليك. دونك يعطيك ديريكتومون ليكواسيون تترومبلاسيبل. دونك في انك تعرفها، في او تعرفها، في سات يعطيها لك،
دونك في سات وين عطاها لنا؟ دونك 0.3 فولت، والفي دي عطاها لنا 0.5 فولت. في عرفونا نعرفوها، في ان نعرفوها، ولا فريكونس عطاها لك 260 كيلو هرتز. دونك ترومبلاسي برك تلقى البرودوي تاعك او فوا تي. دونك في رايكم نتوما؟ دونك واحد باش يستعمل هاد الكومبوزون ولا يستعمل هاد الكونفرتيسور برك، اسكو لازم يكون يعرف ولا يكون فاهم مليح كونسيبت تاع لي سيركوي اشار تاع لي كونفرتيسور دي سي دي سي؟ في رايكم؟ وي لازم يكون فاهم يكون يعرف. الشخص. اسكو في رايكم نتوما لو كان نابليكي ديريكتوم بلا ما انسى واش فهمتكم دوكا في الطابلو، اسكو كاين حاجه صعيبه في لي كالكول درناهم لحد الان؟ دونك انت كوم انجينيور ولا تكنيسيان، على بالك بلي عندك اون طونسيون دونطري 24 فولت، طونسيون سورتي 7 فولت، تكون فاهم برك بلي ما تقدرش تيليزي ان ريغولاتور لينيير، باسكو ليفيكاسيتي حتكون فابل بزاف ولي بيرت حيكونوا كبار بزاف. دونك تفهم باللي لازم تستعمل ان اشر. حوست على كومبونسون لقيتها باهيه، عطاك سيركوي واجد اللي هو تاع لا فيغور 20، ومن بعد وراك فاش تكالكولي لي كومبونسون. براتيكمون عطاك كلش، عطاك ايكواسيون طبقها برك. دونك ما تحتاج مام با تعرف واش هو لي رول تاع ار 1 ار 2 ولا الفيدباك ولا ما يحتاج مام با يفهم واش فهمتكم البارح لا لاشين دو ريغولاسيون بي دبليو. لا ميم شوز هنايا، قال لك كالكولي برودوي او فوا تي، ومن بعد نروح لا فيغور 21 كورون دو شارج بيان سور يكون يعرفو او فوا تي ويخير لا بوبين تاعو. دونك ما تحتاج باش تستعمل هاد الكومبوزون ما سي با لا بان، سي با نيسيسير باش تكون ملم تكون مطلع على دي ديتاي تاع لي اشور. كلشي فيه باك ترومبلاسي لي بارامتر اللي هما تلقى الكالكول تاعك سيتو. دونك نرجعو ليكزارسيس. دونك عطوني هاد البرودوي او فوا تي، حسبوه قولوا لي عندكم كلش. في دي خذوها كيما قال لكم في ليكزارسيس 0.5، وفي ساتوراسيون خذوها 0.3 فولت. بون في دي هي في اف، واحد نسموها في اف واسمها في دي، دونك نفسها. دونك ديروا الكالكول تاعكم واعطوني لو برودوي او فوا تي. أستاذ نعم 19,90. 19,90 فولت ميكروسكوب. شكون اللي كونفيرمي هاد ريزولتا؟ وي شيخ 19,90 وي صافي. دونك انطلاقا من هاد الريزولتا نروحو لا فيغور 21 وخيرو اون فالور تاع لا بوبين.
هذيك ال 32. وي تقدروا دو ال 32 ولا تقدروا دو هذه 47 ميكرو الترونتيا. كيما الحال. بون ال 32 هنا ما عطاناش لا فالور تاعها. دونك ال 32 سي ان كود. دونك وين نلقاو الكود هذايا؟ دونك عاملك هادو ماليكم في الطابلوكات. دونك ال 32 سي اون 33 ميكرون 33 ميكرون يعطيك ميم لا ريفيرونس، يعطيك كالكو ريفيرونس. دونك رينكو بروس انجينيرين كول كرافت، دونك كاع دي ريفيرونس تقدر تخدم بها. ميم لو كان تدو 46 صحيحة ماشي غلط 46 كان متقاربين. بون دو ال 32 باردون 47 دو ال 32 ولا 45 بيزو صح 40 ميكرون. دونك سوا 33 ميكرون اوري ولا 47 ميكرون اوري. دونك هذا فيما يخص لابوبين تاعنا ولا لانجيكتونس تاعنا. لا دانيير ايتاب ولا ستيب 3 قالك en utilisant les tableaux 9 et 10 on peut déterminer la capacité de sortie. نروح للطابلو 9. دونك الطابلو 9 قولوا لي كيفاش نخيروا لا كاباسيتي تاعنا، كاباسيتي دو سورتي تاعنا. شوفوا الاوتبوت اللي عندنا. اها اوتبوت هنا 7 فولت كيما راين بيه هنا في الجون. نلقاو هنا في هاد لا لين اونتر 625 و 7 من بعد واش يعطيك لاندكتونس، يعطيك بلوزيور ولا 4 فالور داندكتونس. دونك على حسب لا فالور تاع لاندكتونس تخيل لا بوبي تخيل الكاباسيتي. وهنا عندي ان مومبر دو كوندونساتور، هنا ان كود. مثال اذا خيرنا 47 كيما راني داير هنا 47 ميكرو اون، اذا خيرنا لا بوبي تاع 47 ميكرو اون في هذه الحاله تستعمل ان سول كوندونساتور افيك ان كود C3. واذا خيرت لا 33 ميكرو اونري في هذه الحاله لازم ندير 2 كوندونساتور افيك ان كود C2. دونك عندنا الاختيار سوا 2 C2 ولا 1 C3. Je pense هادو كاينين في الطابلو 1. دونك طابلو 1. دونك قلنا هادو سوا C2 لا اما C3. دونك C2 عندنا وحده كوندونساتور واحد تاع 220 ميكرو فاراد ولا 2 كوندونساتور تاع 100 ميكرو فاراد يجون باراليل بيان سور. مو باراليل. هنا الوركين فولتاج بيان سور 10 فولت على سوبيريور على اليسار. هنا الكورون تاع الفليكتواسيون، الكورون موان تاع الفليكتواسيون 1.1 امبير ولا 1.15 امبير. دونك ليكزيرس هذا واش فيه؟ اكزيرس 2 هذا واش فيه؟ اللي عنده سؤال تفضل. كما نروحوا ليكزيرس 3. كلش مفهوم صح. نروحوا ليكزيرس 3. دونك ليكزيرس 3 عندنا ان انفرسور باك بوست انفرسور. لا بوبين تجي اونتر الكوميوتاتور et la diode mettre de la masse dans le moteur. الكوميوتاتور يجي ما بين la tension d'entrée ou la bobine. Donc soit le convertisseur DC-DC montré dans la figure 1. Ce montage convertit une tension d'entrée VE à une tension sortie VA égale à moins 12 volts. Donc je vais obtenir à la sortie une tension DC moins 12 volts. Le commutateur, c'est un MOSFET commandé avec un signal
FPW1 ayant une fréquence de F os 100 kHz. Calculez le rapport cyclique D pour A V1 3,3 volts ou B V1 est égal à 5. Dans le cas A. Attendez le rapport cyclique. Traitement de la même façon que je fais l'exercice 1. On doit déterminer la formule de rapport cyclique. Bon, je peux les حاول يصيبها. sortir l'entrée, la tension de sortie, la tension d'entrée. Tension de sortie, tension d'entrée. هذيك تاع الباك. 0,78. 0,78. Ouais, ماكش بعيد. لازم تعطيني لا فورمول قبل. في اوت بلس بي ان. في اوت سير دونك نواصلوا. دونك كنت نسقسيكم على لا فورمول تاع رابور سيكليك دي كيفاش نلقاوها. شنو في اوت بلس بي ان. دي تيغالا في اوت في اوت يبقى في اوت بلس بي ان. يبقى رابور سيكليك هذا ام رابور سيكليك فور في ان ونخرج الرابور سيكليك. تدير في اوت سير في اوت بلس في ان. هذه تحصل عليها كي تنيجليجي في اف والفي سات. ايه ولا لا؟ في اف حنا الفي اف اللي هي لا شوت دو طونسيون بورد لا ديود طونسيون دو ساتوراسيون كيما شفتو في ليكزارسيس 1 كونفيرتي سور باك خدينا بعين الاعتبار دونك ما نيجليجيوها. دونك دو لا ميم فاصون كيما درنا في ليكزارسيس 1 كيفاش نلقاو دي V out plus VF sur V in moins V sat moins VD.
دقيقة بركة هادي نعاود نرجعو للطابلو هذا السيركوي تاعنا دونك مطلوب منا في لا كيسيون 1 ديتيرميني الرابور سيكليك بون شحال قلتي لي رابور سيكليك V out plus VF في اوت بلس في اف sur V1 moins V7 moins VD. في ان موان في سات موان Ça. VD. في دي ولا في اف فيدي وفي بصح هاد لا فورمول هادي اللي لقيناها في ليكزارسيس 1 Normalement. في ليكزارسيس 1 كان عندي ان باك كان عندي ان ا بي سي بصح عندنا ان انفرسور سيركوي ماشي كيف كيف دونك لا فورمول تكون مختلفة ما نقدرش نطبق لا فورمول تاع الباك نطبقها على الانفرسور Ok. بون كيفاش نبداو كيفاش نديرو pour déterminer le D الجيكوسيو تاعنا كيكون الانتريبتور تاعنا في ليطا اون في ليطا اوف نديرو صح تري بيان دونك في لا فاز اون عطيني لي كونسيل نغلقوا الانتريبتور اها عندنا لو في ان اها في ان اللي قال نقولو لا طونسيون بورد لا بوبين شحال القيمة تاعها في ان موا في ان موا لا طونسيون تاع الانتريبتور صح بوردون هي شحال كيفاش نقدر نكتبها ثاني في ان اللي قال في ان ولا ما معناتها كيفاش نكتبها ثاني بالكورون بلا بوبين بالاندكتونس en fonction de courant en fonction de l'inductance L fois ال دي ايش دلتا ايش تي اون sur T1 تي اون فوالا donc هذه l'équation 1 la phase off في شحال تولي في ان اللي قال في اوت بليز في دي متنساش بلي في اوت تاعك راهي في ان ناخذها هكذايا موان في ار في اف تاعي وهكذا في دونك out. هذه مون في في لا فاز تاع اوت الاوف دونك موان في اوت في اوت بلس في اف بليز في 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 يساوي ال دلتا اي ال سور في في اوت دونك نديرو 1 sur 2 نلقاو في ان على بلس في اف سي ايكال تي اوف على تي اون تي اوف نقدر نكتبها تي اوسيليتور نوار تي اون ويساوي 1 sur d moins 1 دونك واش نلقاو نلقاو d تيكالا في اف moins في اوت sur in plus VF moins V out
moins V saturation. Donc, regardez l'équation terre. VF moins V out sur V in plus VF moins V out moins V saturation. Ah, on a V in est égal à 3,3. Donc, on a V in 3,3 volts. V out نحبها تكون 12 فولت. moins 12 فولت. Donc, كي نترومبلاسيو حسبوا دي وقعدوا لي. شحال دينا الفي اف والفي صاد؟ الفي اف نعتبروها 0.5 فولت والفي سات نعتبروها تقريبا 0.1 0.79. 0.79 تقريب 0 صحيح. في لو كا بي وين في ان تيغالا 5 فولت غتلقاو دي قريب 0.72. Donc on veut les deux rapports cycliques. كان وحده ويجي من عنده يحس بزاف كيغلق الميكروفون تاعو. بون دوزيام كاستيون. وي كونسيرنو هذيك لا فورمول تاع في ان موان في سات سير موان في اوت هذيك توجور ايكال 1 سير دي موان 1 toujours égal à 1 sur 1 sur d moins 1. 1 sur le rapport cyclique moins 1. وي بيسك وي دائما في لي طروات même في الباك وي بيسك حيعلى بس في جميع الحالات حتحصل تي اوف على تي اون. تي اوف سير تي دائما. بون في دوزيام كيستيون طلب منكم لا فالور تاع l'inductance qui garantit conduction continue à la bobine taille pour un courant d'entrée moyen égal à 500 milliampères. غتكون في ان ناخذوها 3.3. دونك نفكركم سيكواسيسيا قلنا c'est le mode de conduction continue. هذا كورون تاع لا بوبين ميلحقش الزيرو. جامي توشي زيرو. كي يقيس الزيرو يعاود يطلع نقولو رانا في لو مود كريتيك كيما هادي. هنا لو كا سيسيام انا نقول راني في مود كريتيك. في رايكم كيفاش نبداو؟ كيفاش نلقاو لا فالور تاع ال pour satisfaire ces critères, ces conditions.
حنا نحوسوا على ال دونك لازم اون ايكواسيون يكون فيها ان. يعطوني كيفاش نبدا. عطوني ليكواسيون تاع لا فاز اون تاع لا فاز دو فيرميتور مثلا. La tension de bobine est égale à L DEL à la T1. دونك ال فوا دلتا اي ال على تي اون ايكالا في ان. في ال هي شحال قلنا؟ في ان موان في ساتوراسيون. شكرا. دونك من هذه شحال نلقاو في ال؟ تي اون سور دلتا اي ال على في ان موان في ساتوراسيون. دونك تي اون عندي هذه عندي في ان عندي وفي سات عندي. دونك اللي ما نعرفهاش هي الفليكتواسيون تاع الكورون د لا بوبين. دونك هذا دونك هذا اللي ما عنديش. كيفاش نلقاو ديتاي؟ فكركم عطيتكم courant moyen d'entrée. courant d'entrée هذا اي ان تكون لا فالور موين تاعو. لا فالور موين surtout le cycle تي اوسيلاتور. شنو العلاقة بين اي ان كورون دونتري الكورون تاع لا بوبين اي ال؟ شنو العلاقة ما بيناتهم؟ ايجو دايما ايجو. لوكا اون في كي تكون لوكا صح طيب. دونك كي يكون لا فاز اون هي الثابت تاع الكوميوتاتور عندي اي ان هي نفسها اي ان. في لا فاز اوف اي ان شحال؟ اي ان زيرو. زيرو. دونك كي نطراسي لا كود تاع اي ان تخرج لي حاجة هكذا. في لا فاز اون هي نفسها كورون تاع لا بوبين. في لا فاز اوف زيرو. ainsi de suite. دونك عندنا كورون دونتري اي ان هو نفسه اي ال في لا فاز اون. في لا فاز اوف لوفرتور تاع الكوميوتاتور الكورون اي تاعنا يكون نول. دونك في هذه الحالة هاد الكورون اي ان هذا اللي عطيته لكم كيفاش نقدر نحسبوه؟ الموين كورون موين تاع اي ان
دابري هاد لا فيغور كيما كتشوفوا هنا. اي الماكس ما دلتا بدي. اي سور بي. في اي ال معلش ماكس. بلا ما تدخل في كاع. اي ال ماكس. في ال تحكي على الفي. اي اي ال اي ال ماكس صح. اي ال ماكس موان دلتا اي ال سور بي. اي ال ماكس موا دلتا اي ال سور بي. هذا ما كان. انت يعطيني لا فالور موين تاع هاد دومي سيكل، باش نحتاج لا فالور موين تاع هذه معاها. دونك لازم الزيرو هذا ناخذه في الاعتبار. في اوت. في اوت ليش في اوت؟ كاش في اوت اي اوت اي اوت. اي اوت فوا اي اوت بلوس موان رابور سيكليك سور 1 بلس دي فوا اي اوت. هي نعاود. دونك حنا اي ان تاعنا هذا هو هذه لا بيريود تاعها كيما مكتوب عندنا دو فاز، ولا نقدر نقولوا عندنا دو فونكسيون. دونك نحتاج نكالكولي لا موين في هاد لا فاز ولا موين تاع هاد دومي فاز، كل وحده فيهم نوتيبليها في الرابور تاع لو طون سور لا بيريود كيما درنا في ليكزارسيس صح. زميل تاعكم عطينا لا موين تاع لا فاز 1 هي لا فاز تاع لا فيرميتور، قلنا اي ال ماكس موا دلتا اي ال سور صح. لازم نوتيبليها فوا تي اون سور تي او سي باسكو لو كان نخليها هكذا برك هكذا راني مديت لا فالور موين تاع هاد لا فاز برك تاع لا فيرميتور برك باش نكالكوليها باش ندخل معاها تاع كاع لا بيريود لازم نوتيبليها، لازم يكون ان ايكيليب. دونك كيفاش لو طون تاعها سور لا بيريود بلوس هذه زيرو ما تهمنيش كل زيرو. دونك حنلقى تيكالا دونك هذه يحتوي لي دي هكذا. دونك نرجعوا لا كيسيون تاعنا. قلت لكم هنايا سي سي donc je dois garantir conduction continue, le mode de conduction continue à cette valeur de courant. Donc je nous mets les conditions d'identifier les calculs théoriques. Donc أنا شنو حاب؟ أنا حاب هذه au minimum à partir de 500 milliampères للفوق ويطلع je dois garantir une conduction continue. Donc شنو هو لو مود اللي ندير فيه لي كالكول تاعي؟ سي سي ام. ويت شنو هي لا ليميت ما بين السي سي ام والدي سي ام؟ Donc le mode critique. Donc هذا 500 milliampères لازم يكون في المود كريتيك. لو كان غارونتي كوندكسيون كونتينيو ابارتي ب 500 milliampères بعد كي يطلع الكورون ا 600 700 لا بوبين لا فالور تاع لا بوبين اللي حنخيرها هنايا doit satisfaire le CCM pour des valeurs supérieures de courant. في المود كريتيك دلتا اي ال ماكس دلتا اي ال ماكس موان دلتا اي ال سور دو شحال لا فالور تاعها؟
08. بون لافا ماشي لافا مثلا باش نقدر نوبلاسيها في المود كريتيك. écrit sur 2. rapport cyclique فهو T1. ونعاود نطراسي لا كورب. دونك ليكزارسيس طلب مني ابارتير دان كورون تاع 500 ملي امبير يبدا سي سي مثلا تبدا كونديكسيون كونتينيو معناتها في 600 700 800 والفوق لازم نكون في سي سي. دونك لا 500 ملي امبير ولا لا فالور لو كورون تاع 500 ملي امبير لازم يكون لازم يجيني في المود كريتيك. دونك السؤال تاعي في المود كريتيك اي ال ماكس موان ديتايي سور 2 شحال لا فالور تاعها هذه اي ال ماكس هذه ديتايي سور 2 باردون ديتايي. دونك واش رايكم؟ شنو العلاقة بيناتهم؟ اي ال ماكس ايكال دلتا اي متساويين. مساويين. دونك دلتا اي ال ماكس مو دلتا اي سور 2 شحال تعطيني؟ بي ال سور 2. دونك تبقى لي اي ال ماكس sur دلتا اي ال تعطيني 2 فوا اي ان. بون بيان سور هنايا مود كريتيك سور دي. دونك هذه دلتا اي ال تاعي. دونك نقدر نبلاصيها هنا. Donc L, CCM, est égal à D fois T1 sur 2 fois critique fois DI saturation. Donc هذه la formule تاع LCCM. شكون اللي ما فهمش كيفاش لحقنا لهاد لا فورمول؟ شكون اللي عنده سؤال؟ فهمتوا. الو شحال نلقاو ال سي سي ام؟ عطوها لي حسبوها كلها. تلقاو ال سي سي ام.
تحسبوا ولا لا؟ تي اون شحال خليها تحسبها. تكون لا فريكونس إيه، كوميوتاسيون حسبوا تي اون ولا وعندك التي. وفي ساتيراسيون نعم. في ساتيراسيون شحال في ساتوراسيون خدينا 0.1. زيرو 32 0.32. دونك تلقاو 20,50 ميكرو أمبير. بون نعاود نكسبليكي هاد لا كيسيون باسكو راني حاسب بلي ماكوش معايا. حتى لا فورميلا هذيك هي أمبيكي تاع السيسية. معليش نعاود. دونك ليكزارسيس واش قال؟ قال لك وشنو هي لا فالور تاع ال pour laquelle pour garantir un mode de conduction continu à partir de un courant moyen d'entrée égal à 500 millions. نديرو خطين تحت ابارت. هاي تاعي هاولوت كي نقول ابارتي معناتها السي سي ام تاعي يبدا ابارتي 500 مليون. المود سي سي ام منين يبدا؟ قلنا هذا الدي سي ام، يعني دا مفهوم هذا شو هذا الدي سي ام. دي علاش دي سي ام؟ الكورون تاع لابوبين يهبط للزيرو. دونك سي كونديكسيون ديسكونتيني. سي سي ام هاولي سي سي ام منين يبدا؟ يبدا في لا ليميت ما بينه وما بين دي سي ام. ايه ولا لا؟ وشنو هي لا ليميت تاع سي سي ام؟ هي المود كريتيك.
دونك هذه سي سي ام وعلاش قلنا الكورون اي ال ما يلحقش الزيرو، وهذه كريتيك غير يلحق يقيس الزيرو برك ابان يعاود يطلع. دونك لا كيستيون قالت لكم راني حاب سي سي ام يبدا ابارتير دو 500 مليون بير. دونك معناتها 500 مليون بير تاعي كورون موان دونتري 500 مليون بير يكون في هذه لي كونديسيون، يكون في المود كريتيك باسكو هنا السي سي ام تاعي يبدا. مفهوم لحد الان؟ مفهوم ولا لا؟ صح. وي وي فهمت. دوك السؤال هو وشنو هي العلاقه ما بين اي ان كورون موان تاع اي ان و اي ال؟ قلنا باللي اي ان كي راسينا لا فورم تاع السينيال تاعو، قلنا هو نفسه الكورون تاع لا بوبين اي ال في لا فاز دو كونديكسيون، في لا فاز اون، في لا فاز اوف نول. يعاود يطلع لا ميم فاسون لو سيكل تاعي يتعاود. دونك كالكولينا لا فالور موين تاعي تاعنا، قلنا هي شحال؟ باش عندي دو فاز، دونك ندير لا فالور موين تاع لا فاز 1 مع لا فالور موين تاع لا فاز 2. دونك عندي تي اون هي لا ديوري تاع لا فاز 1 سور تي اوسيليتور فوا لا فالور موين تاع اي تاع اي. باسكو هنايا عندي في هاد لا فاز قلنا اي ان هو نفسه اي ال. دونك هادي لا فالور موين تاع اي. نعاود نرجعو واش قلنا قبل، قلنا باللي هاد لا فالور تاع اي ان نكونسيديريها في المود كريتيك، معناتها هذا هو الديبي تاع السي سي بيس قلنا ابارتير دو 500 مليون بير. دونك راني في المود كريتيك. في المود كريتيك لا فالور موين تاع اي ال هي هذه، هي شحال؟ اي ال ماكسيموم دو اي ال بلا ما ندخلو اي ال ماكس ديريكت. هي المود كريتيك هي دلتا اي ال سور 2. دونك هذه لا فالور موين تاع اي ال، وهذه دلتا اي ال تاعي. دونك لا فالور موين في هذه الحاله في لو مود كريتيك هي لا مواتي تاع دلتا اي، وهذه جرافيكمون باين. دونك نرجع اي ان، دونك اي ان كريتيك ايتيغالا، وهذه هي دي رابور سيكليك دي فوا دلتا اي ال سور 2. دونك من هنا نخرج دلتا اي ال تيغالا 2 فوا اي ان تيك سور 2. ليكواسيون الاولى كاع تاع ال قلنا على بالنا بلي في لا فاز اون في ان موان في ساتوراسيون تيغالا ال دلتا اي ال سور تي اون. منها خرجنا ال تيغالا تي اون سور دلتا اي ال فوا في ان موان في ساتوراسيون. دونك دلتا اي ال هذه نرومبلاسيها بهاد لافالور. دونك في هاد الحالة ال تاعي نسميها ال سي سي ا، معناتها اللي تغارونتي لي كي غارونتي لو مود سي سي ا. دونك نرومبلاسي دلتا اي ال tous les lits des fois T en de la valeur moyenne critique
فوا في ان موان لي ساتوراسيون. دونك هذه ليكواسيون تاعنا. لقينا 20,50 ميكرو أمبير. دونك بهاد لاندكتونس كي نخير هاد لاندكتونس كيكون عندي ان كورون اي ان موان تاع 500 ملي امبير معناتها في المود كريتيك. كيكون ان كورون اي ان qui est supérieur à 500 milliampères معناتها واش المود راني فيه واش المود نولي فيه سي سي. دونك يولي كورون تاع لا بوبين ما يبقاش زيرو. دونك هذا واش عندنا في لا كيسيون. بون الزوم راح يغلق علينا دونك نغلق انايا ونعاود نولو نديرو لا كيسيون 3. نكملو. Donc la troisième question, je trouve, calculer dans ce cas l'efficacité de conversion. En déduire le courant de charge et out. Donc troisième, l'efficacité. تذكروني la formule تاع l'efficacité شحال؟ عطيوها لي. P out sur P in fois 100. Très bien, fois 100%. Donc كيفاش نكالكولي l'efficacité في هاد الحالة؟ عندنا في اوت، عندنا في ان، نعوضو بي اوت بي ان. بي اوت شحال؟ بي اوت شحال؟ في اوت فوا اي اوت. في اوت فوا اي اوت. في اوت عندي عندي اوت لا نو ما عنديش. لا بي ان شحال؟ كيفاش كالكولي بي ان؟ في ان فوا اي ان. فوا اي ان ولا لا فالور موين تاع فوالا لا فالور موين تاعي. دونك عندي هنا معضله بي اوت ما عنديش. كيفاش نحل؟ اللي يعطيني الحل نعطيلو بلس دو في لا نوت تاع تي.
قلنا دلتا اي ال. نعم رابور سيكليك. رابور سيكليك. اعطيني جواب كامل ما تعطينيش كلمه وتسكت. Un moins rapport cyclique sur un moins d sur d fois et n la valeur de n moins. عاود Et out اي اوت égale 1 moins d وان دي sur d سور دي fois la valeur moyenne de e. بون مانيش حافظ مليح لي فورمول مي جو بونس هادي فاليد قلت لكم كي تنيجليجي في اف وفي سات كي تنيجليجي في اف وفي سات ليفيكاسيتي تاعك شحال تكون 100%. ما نقدرش نستعمل هذه. شكون يعطيني الحل؟ أستاذ ماشي عندنا في المود كريتيك عندنا واحد لا فورمول تاع اي ال ماكس هي اي اوت بلس دلتا ال سور 2. قلتي لي شحال عاودي عطيت لنا تاع اي ال ماكس هي دلتا ال سور 2 بلس اي اوت. اي ال ماكس تيغالا دلتا ال سور 2 بلس اي دلتا اوت. اي ال سور 2 بلس اي اوت. بلس اي اوت. بون هذه صحيحه وين؟ صحيحه في الباك. لو مود كريتيك. نو هذه صحيحه وين؟ في الباك. داكور. باسكو علاش تما لا فالور موين تاع اي ال هي نفسها اي اوت. مي هنا المره لا فالور تاع اي ال تيغالا اي ان بيان سور لا فاز 1 ماشي تيغالا اي اوت. نعطيكم جواب. بي اوت انسير دي فوا اي اوت. نعم اي ان هي انسير دي فوا اي اوت. اي ان قال لي الزميل تاعك نفس الجواب دوكا قلت له ما نقدروش نخدموا بهاد لافورم باسكو هاد لافورم ولا دلتا ال. لافورم باش تحصل عليها لازم تنيجليجي دي تنيجليجي الفي سات والفي اف. قلت لكم كي تنيجليجيهم تكون عندك يونيفيكاسيون تاع 100%. ماشي هذا لو كا يونيفيكاسيون 100% ما ولا بدلتا اي اوت. فارياليتي كيفاش دلتا اي اوت واش تقصد دلتا؟ ولا دلتا اي ال يقال 2 فوا اي اوت. قلت لكم هذيك فاليد في المود كريتيك تاع الباك. راني في الانفرسور. دونك بي اوت اسكو نقدر نكتبها اوترومون ابار في اوت فوا اي اوت. نقدر نكتبها بي ان موا بي لوس. بي لوس هما لي بيرت. لي بيرت لي بيرت شحال القيمه تاعهم باش نحسبوها؟ دونك لا فالور موين تاع الكورون د لا بوبين فوا في اف بلس لا فالور موين تاع كورون د لا بوبين فوا في 7. في 7. دونك هادو هما لي بيرت. في ليكزارسيس قلت لكم ناخذ بعين الاعتبار لي بيرت غير في لا بوبين باردون غير في السات غير في الكوميتاتور وفي لا ديود هكذا. دونك لي زوتر سورس دو بارت كيما لا ريزيستونس سيري تاع لا بوبين ما خديناش بعين الاعتبار. دلتا اي ال شحال القيمه تاعها لقيناها من قبل بيان سور نقعدو في لو مود كريتيك قلت لكم دون سيغ ليكواسيون 3 قلت لكم دون سيغ نقعدو في لو مود كريتيك. دلتا اي شحال لا فالور تاعها؟ لقيناها دلتا اي سور دي. fois n sur d. لقينا بلي لا فالور موين تاع اي ان هي دي فوا لا فالور موين تاع اي ال. دونك لا فالور موين تاع اي ال هي فوا اي سور ان باردون سور دي.
دونك في هذه الحاله شحال لقاو لا فالور موين تاع اي ال كومبيان؟ عندنا اي ان هي 500 مليون امبير و دي لقينا في ليكزارسيس 1 بور بي ان 3.3 ناخذوه 0 0. دونك شحال لقاو اي ال؟ ونعطيوها لكم في كاع الحال لقاوها 625 مليون امبير. بيلوس في هذه الحاله la puissance perdue ou la puissance dissipée في لا ديود في الكمبيوتاتور تلقاوها شحال؟ عندي هذه خديناها 0.5 فولت، هذه خديناها 0.1 فولت. دونك نلقاو ملي وات. استاذ وي اسمح لي لي فالور تاع الفي اف والفي سات مداطاشي نجبدوهم. بون ما عطيت لكم حتى داطاشي، دونك انا مديتهم داكا كي يكون هما في اكزامان ولا نورمالمون نعطيكم دي فالور. دونك بيلوس ايكال 375 ملي وات، دونك هادي لا بويسونس بير. دوك نرجعو ليفيكاسيتي تاعنا. تولي نكتبوها هنايا خير. Égal à Pn moins la puissance perdue sur Pn fois 100%, c'est égal à 1 moins Pélos sur Pn fois 100%. Donc l'efficacité 1 moins milliwatts la puissance d'entrée شحال؟ 3,3. Comment عندي هذه 3.3 فولت وعندي 0.5 امبير. دونك نلقاو 1.65 وات فوا 100%. في هذه الحالة نلقاو ليفيكاسيتي نلقاوها 77%. قالكم اون ديدوير اي اوت. شحال اي اوت؟ اوت هي عندنا البي اوت، عندنا البي اوت. فوالا اوت هي بي ان موا فوالا فوا اي ان فوا اي ان سور بي اوت. لازم تتبعوا معايا اي اوت هي تيغالا بي ان موان بيلوس سور في. دونك هذه بي ان هي 1.65 وات، بيلوس 375 ملي وات، و في اوت موان 12 فولت. وناخذ لا فالور ابسولي تلقاو شحال؟ تلقاو 106 ملي امبير. ديش بالمواشي دو بريفيرونس تاخذو بالبلوس. هو سي فري لو سونس هو لو سونس تاعو سي فري يكون ديفيرون على الباك والبوست حيت دي كورون يدخل، دونك تاخذو بالمو مي معليش ناخذوه بوزيتيف 106 ملي امبير. شكون عنده سؤال؟ ما نختمو هاد لا سيونس. من عنده سؤال؟
خلاص نتلاقاو السنه الجايه ان شاء الله. ان شاء الله. ان شاء الله استاذ.